غلط ہے۔ پیسے the value اتنا کائنی جتنا دوست، سچا دوست ہووے، اوندا ویلیو ٻہوں ہے۔ پیسہ ہووے، سو جاؤ، 1 گھنٹہ، 2 گھنٹہ، کہتا چاچو نہیں، میں بالکل بھی نہیں بیٹھتا۔ ابھی جو ہے نا، ہم یہ دودھ میں نے نکالا ہوا ہے اور کیا یار، کیا مصیبت ہے، یہ سارے مکھیاں ہیں، مکھیاں۔ دودھ کم اور مکھیاں جو ہے نا، یہ ادھر زیادہ ہیں، پتہ نہیں کیا مسئلہ ہے یار۔ دوستو، انشاءاللہ امید کرتے ہیں کہ آپ لوگوں کو ہمارا ویڈیو اچھا لگا ہوگا، تو ہمارے چینل کو ضرور سبسکرائب کریں۔ مرکز جی تساں ݙیہدے پئے، اساں کرے جیڑھا نا سادہ ماحول ہے، اتھاں کوئی شے وی اینجھا کائنی کہ بندہ ایویں ڳپلا کھان ونڄے، کہیں نال ٻٹ ڳپ کرے، ٻاہے، حال حویلا ونڈے۔ اتھاں جیڑھا نا اے بالکل اینجھا ماحول ہے، نہ پچھو حال۔ اتھاں جیڑھا نا اساں ݙو بندے رہندے پئے، ہک میں خود، ہک میݙا اے بھتریجا۔ اے ݙیہدے پئے ہوسو ٹکلے کوں۔ ٹھیک ہے نا؟ وت بخش کیا کریندا پئیں؟ بس کھیر پیندے پئے خیر نال۔ ول ویسوں انشاءاللہ جنگل اچ۔ کیڑھے ٹائم ویسو؟ انشاءاللہ 2:30 وڄے ویسوں۔ اچھا، تے ولا سویرے کتنے وڄے ڳئے وے تساں؟ جی، سویرے ڳئے سے 6:30 وڄے۔ کتنے وڄے ڳئے وے؟ 6:30 وڄے۔ تے ولا ہݨ کیڑھے ٹائم ویسو؟ ہݨ ویسوں 2:30 وڄے ولا۔ 2:30 وڄے ویسو؟ جی، جی۔ تے اے وال کیوں منے نہیں؟ اے اصل جنگل اچ ایویں لڳدا جیویں پتھر چاتی ودا ہواں نا۔ اچھا۔ ایں وجہ نوں پچھے من سٹیا، میں کہ کیتا ٹھیک ہاں۔ ہݨ ایویں لڳدے نا جیویں اے ککھ چاؤ نا، جی۔ ہولا پھل، ایویں ہݨ ہولا پھل ہے پھر۔ ماشاءاللہ، یعنی کہ ہݨ تیرا آکھݨ دا مقصد ہے جو میں خود ہی گنجا تھیواں۔ نہ، نہ، اے گنجا تساں اس بے سکدا نہیں۔ مارکا اصل وچ ڳالھ ہے، اے ہݨ جیڑھا نا میکوں ݙیندا پیا چکما، اے کوئی نہ کوئی طریقے چا چائی میݙا گنجا تھیوے، لیکن میں گنجا تھیوݨ بالکل نمی چاہندا۔ لیکن گنجا جیڑھے ٹائم میں تھیساں، تقریباً اڄݨ دیر ہے فی الحال، کائنی ݙسیندا۔ ولا ہݨ پاکستان کݙݨ ویسیں؟ انشاءاللہ ولا ویسوں 11ویں دے وچ۔ اچھا۔ 11واں آندا پیا خیر۔ ہاں۔ گھسی منجݨے سیزن لیسوں انشاءاللہ۔ ہاں۔ پیسہ شیسہ کوئی کماوݨے۔ اچھا۔ ولا پیسے دے بغیر وی تہاکوں پتہ ہے پچھے یار عزت نہیں کردے۔ جلے پیسہ ہووے نا ولا۔ کیا ویور اے صحیح ڳالھ کریندا پئے جو پیسے کنے بغیر یار عزت نہیں کریندے۔ لیکن میݙے آکھݨ دے مطابق جیڑھا نا اے ڳالھ بالکل غلط ہے۔ پیسے the value اتنا کائنی جتنا دوست، سچا دوست ہووے، اوندا ویلیو ٻہوں ہے، پیسہ ہووے یا نہ ہووے۔ جیڑھا حلالی دوست ہوسی نا، او تساں کوں چھوڑ کے کݙہیں وی پیسے دے پچھوں نہ بھڄسی۔ لیکن کجھ حد تک بھتریجا تیݙا ڳالھ ہی صحیح ہے وا۔ کیا کروں، پچھے غربت کوں ݙٹھی ودوں نا۔ اچھا۔ کیوں نا، غریب بندے آتے تاں کوئی کنا آندا، ہݨ پیسہ آ ڳیا تے ہر کوئی رابطہ کرنے، کیا حال ہے، ٹھیک ہی فٹ ہے، توں اتھاں ڳئی سعودی عرب بھل ڳئی، ساکوں فلانے ڈھینگے جیویں سب۔ ہݨ توں ٻئی ڳالھ چھوڑ ویور جی، اے میکوں ٻہوں پیارا لڳدے۔ ٹھیک ہے نا؟ کیوں؟ کیونکہ ایکنے چار پیسے ہن۔ اڳے یقینی ڳالھ پچھو، نہ میں کوئی ڄاݨدا ہم، نہ ایندے نال جیڑھا نا کوئی لین دین رکھیندا ہم، لیکن ہݨ تقریباً 8 مہینے تھی ڳئن، میں ہک نے پیسے چاتم، جوان دے پتر 1 روپیہ ہی میں کنے کائن سے منگیا، لیکن دل اچ جیڑھا ڳالھیں کریندا پیا ہوسی، اے تاں اللہ ہی بہتر ڄاݨدے۔ ایویں نا سئیں؟ بالکل سئیں، بالکل۔ کیا آہدے پئے ہو؟ اللہ ڄاݨدے سب کجھ، دل دے راز۔ ہاں، بے شک، بے شک، ویور اے ڳالھ صحیح ہے، لیکن جے کوئی پیسے ݙے، اوکوں ذلیل بالکل نہ کرو، ایویں نا؟ بالکل۔ ٹھیک ہے مارکا، پیسہ جے کوں ݙیوو، اوکوں تنگ نہ کرو۔ او اگر اوندا دل آکھے تے جی بسم اللہ، اگر اوندا دل نہ آکھے تنگ نہ کرو۔ ہݨ میݙا بھتریجا ہے، ماشاءاللہ کوئی 4، 5 مہینے تھی ڳئے میکوں پیسے ݙتے نسی۔ ایں ٹائم تک الحمدللہ میں اینکوں واپس پیسے کائنی کیتا، لیکن ایں کائنی منگیا۔ میں سلام پیش کریندا میݙا بھتریجا۔ جی وعلیکم السلام سئیں۔ اساں تہہ دلوں تیݙا استقبال کرنوں۔ اچھا۔ ہاں، بالکل سئیں، بالکل۔ بہت بہت شکریہ۔ اگر ساݙا ویڈیو تہاکوں چنڳا لڳے، ساݙے ویڈیو کوں لائک کریسو، چینل کوں سبسکرائب کریسو۔ ہک ایہو چھوٹی جی ریکویسٹ ہے، مہربانی کر تے ساکوں سپورٹ کرو یار، مہربانی کر کے۔ بہت بہت شکریہ۔ انشاءاللہ ملتے ہیں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔ سارے مکس نے با۔ جیڑھا حلالی دوست۔